السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. من خلال هذا الفيديو هذا غادي نمروا لآخر فقرة في الدرس إن شاء الله عز وجل. Alors, la force électromotrice d'une pile. Donc آخر حاجة شفنا في الفيديو اللي فات بأن تيوب ديال هاد لي بيل سون دي بيل électrochimiques. قلنا بأن l'énergie chimique كتكونفيرتا à l'énergie électrique. OK. Alors, l'activité, comment mesurer la force électromotrice d'une pile? Reprendre la pile étudiée dans l'activité 2, pile de Daniel, et brancher un voltmètre entre ces électrodes et reliant la borne comme électrode de zinc, donc la borne comme WADA, donc la borne comme WAD noir, donc le noir relié à comme, ok, ou le rouge relié à plus. اوكي ولاحظنا كاين لو باساج ديال واحد كاين واحد طونسيون بوزيتيف، يعني لي بور ما قلبناهمش، يعني البلوس مع البلوس والموا مع الموا. دونك كوم هذه هي الموا ديال الفولت ميتر. تري بيان. اوكي alors quel est le sens quels sont les bornes positifs et négatifs de la pile. donc déjà درنا هادشي l'électrode زنق قلنا هو l'anode, donc l'électrode négatif ou le CE هو l'électrode positif. donc déjà درنا لهم. donc هذا l'anode وهذا الكاثود. ok donc le sens du courant est-il en accord avec cette polarité ولا لا؟ يعني le passage ديال le courant واش اكور معنا. دونك هنا الا درنا لو باساج ديال لو كورون منين غادي يكون من البلوس، دونك توجور لو كورون غادي يكون من البلوس لو موان. اوكي تري بيان. نشوفوا واش كاين اون اكور، واش لي دو ريزولطا اون اكور ولا لا. الوغ نشوفوا لي دوني عندنا. عطينا الطونسيون، عطينا كو لا بورن كوم relié au zinc. ok donc puisque donc هادي ديما تبقاو ديروها في التمارين. puisque la borne comme reliant l'électrode de zinc, c'est-à-dire quoi? donc la borne comme négatif reliant l'électrode de zinc aux tensions positives, c'est-à-dire quoi? Que le cathode l'anode ou Zn, ça fait. donc puisque la borne comme les négatif reliant au zinc aux tensions اللي لقينا كيدير positif, alors l'anode هو الزنك، يعني راه الموان مع الموان. فهمتي؟ تخيل كون كانت عندكم مثلا طونسيون نيجاتيف، سيتادير هادو غيكونوا مقلوبين، يعني الكاثود هو زدان والانود هو السي. رجعوا للشيء اللي عندنا حنانا. puisque la borne كوم راه قلنا هي البول نيجاتيف غوليون الكترود دو زنك، هذه منين جبتها؟ ها هي في لي دوني. اوكي و طونسيون ميزوري بوزيتيف الوغ كوم ريلي مع الانود. الوغ الانود هو زدان، اوتوماتيكمون الا كان الانود هو زدان سوليد البلاك دو زنك، الكاثود غيكون هو لا بلاك ديال الكويفر. تري بيان. الوغ غيكون هذا هو البول بوزيتيف وهذا هو البول نيجاتيف، و لي دو ريزولتا سون اكور. alors I passe de quoi? de cuivre vers quoi? vers Zn. donc on dit 12 la plaque de cuivre vers la plaque de zinc. on conclut que le sens du courant est en accord avec la polarité qui est une question 1. Très bien. alors le symbole, donc les deux compartiments de بجوجهم، donc les deux compartiments على الشكل هذا. ok donc بجوجهم. donc هنا عندنا بول بوزيتيف وهنا بول بول نيجاتيف. ok سحب الزربه، هذا البول نيجاتيف. donc هنا عندك سي او وهنا عندك بطبيعه الحال زيدان. ok هنا عندنا بول نيجاتيف وهنا بول بوزيتيف. donc هذا كامل هذا نقدر نرسمو على هذا الشكل هذا. très bien. هنا بول نيجاتيف وهنا بول نيجاتيف. donc pile. ok le passage de courant انا قلبتهم le pôle positif هو هذا positif وهنا négatif. alors le passage de courant غادي يكون فيه منين كيخرج من البورن positif. donc toujours le courant يخرج من البورن positif. alors هنا الا بغينا نمثلو الطونسيون au borne d'un générateur par convention كنا كنقولوا بان الطونسيون au borne d'un générateur عنده le même sens de courant. alors U هنا d'après la loi d'Ohm ديال لي générateurs est égal à quoi? E moins RI. ok donc tension en borne de quoi? d'un pile est toujours égal à quoi? E moins RI. ou R c'est quoi? c'est la résistance interne. E c'est la force électromotrice ou R c'est la résistance interne.
Alors pour mesurer E, خاص إي تكون كتساوي زيرو. باش تكون إي كتساوي زيرو خاص السيركوي تكون كيدير أوفير. هادشي اللي دارو هما خلوه أوفير وجابو هنا واحد الفولت متر. متفقين؟ هادو إلا خدينا هاد لو شيما ألوغ لا فالور فا ميزوري باغ أو راه هي أو ديريكسيون. علاش؟ لأن ملي غادي دير غير الفولت متر ما كيسمحش بمرور ديال لو كورون، كيقيس غير التوتر في لابسونس ديال لو كورون. الوغ الا درتي الفولت متر او بورن ديال لي دو كومبارتيمون اي كتكون كتساوي شنو؟ زيرو. الوغ او طونسيون ميزوري راه هو او. نعاود دونك بور ميزوري لا فورس الكتروموتريس دان جينيراتور دان بيل ياك كناخذ لي دو كومبارتيمون وكنحيد جميع لي ريسيبتور وكنخلي الفولت متر. دونك ديك لا فالور ميزوري بار لو فولت متر راه هي او، هي لا فورس électromotrice. Ok. Alors, maintenant on va passer à grand 3. Donc la partie plus importante, il est fait un peu de calcul, un peu de développement mathématique. Donc quantité d'électricité débitée par une pile pendant une durée delta t. Pendant une durée delta t, n électrons de charge élémentaire. علاش قلنا بان لو بيل كاين فيه واحد الترانسفير ديال لي زيليكترون. الوغ بوندون واحد لا دوري دو دلتا تي غيكون عندي واحد لو باساج واحد لو نومبر كبير ديال لي زيليكترون نسموه ان. اوكي بوندون اون دوري دلتا تي ان الكترون دو شارج élémentaire E. دونك شاك الكترون عنده واحد لا شارج élémentaire. دونك نورمالمون لا شارج ديال الالكترون نيجاتيف حنا غناخذوا لا فالور ابسولين 1,6 fois 10 puissance moins 19 coulombs circule à travers une section S de conducteurs. La charge totale qui a traversé la section S, I, Q est égal à NE, donc on va dire en général. Ok. Donc Q, c'est la charge totale, charge électrique. Très bien. Alors, maintenant, on sait que, développer donc on sait que, donc il est comme la quantité de matière, donc la quantité de matière en général est égale à quoi? N divisé par Na. Donc la quantité de matière est égale à n divisé par Na, le nombre divisé par la constante d'Avogadro. Okay. Alors le nombre d'Avogadro est égal à quoi? La quantité de matière fois Na. Alors on a le nombre des électrons. On a la quantité de matière des électrons fois Na. Ok. Alors on sait que n est égal à quoi? N divisé par Na. C'est-à-dire que n est égal à quoi? N fois Na. Pour les électrons, c'est ce qu'on a dit. Donc n des électrons, on a la quantité de matière des électrons. Donc c'est moi dit 2, moi dit 1. Alors 2, 1 et 2, ça dit le cas. Première relation, très importante, donc la quantité de la charge, la charge électrique est égale à quoi? Donc la quantité de matière des électrons fois quoi? Fois Na. ياك درنا هنا رومبلاسينا دابا شنو ان بهاد لا فالور هادي فوا او. تري بيان. اوكي. الوغ بروميير غولاسيون هي هادي. دونك هاد لا غولاسيون تعطينا شنو؟ تعطينا واحد لانفورماسيون اخرى. دونك هاد ان ا، هاد ان ا فوا او سي اون كونستونت غنسميوها اف. اوكي. دونك اش تولي عندي لا غولاسيون هنايا؟ غتولي عندنا سيدي، غتولي عندنا donc Q est égal à quoi? Donc F, ماشي مشكل نقلبها ماشي مشكل. donc تولي عندي la quantité de matière ديال les électrons fois F. ok. donc هاد F هادي on peut le calculer, donc سهلة نقدر نحسبها. donc هاد F هادي c'est une constante toujours positive, donc اش كتساوي Na fois E. ok. donc Na constante d'Avogadro c'est 602 fois 10 puissance 23 fois E lié à la charge élémentaire c'est 1,6 fois 10 puissance moins 19. donc تخرج لنا هي 96500. donc هنا l'unité عندك مول moins 1 وهنا عندك كولوم، donc l'unité ديالها غتكون كولوم مول moins 1. alors F c'est une constante غادي toujours كتعطاكم هادي. ok. donc عندي deux relations دابا هنايا. donc كاينه première relation كاينه deuxième relation. très bien. donc كاينه واحد لا relation اخرى ديجا كنتو قريتوها في الترون كومان. دونك الا كان عندي واحد الكونديكتور اوكي الكتريك داز فيه واحد لو كورون اي اوكي بوندون واحد لا دوري دلتا تي.
Alors la quantité des charges اللي va traverser le fil هذا كتكتب على هذا الشكل. donc Q est égal à quoi? est égal à I fois delta T. اولا كنكتبو I est égal à quoi? Q على delta T. اوكي ماشي مشكل بحال بحال. donc حنا نخلو Q. alors Q la quantité ou la charge est égale à quoi? I fois delta T. alors عندنا دابا 3 relations. donc il y en a 1 2 et 3. ok. alors maintenant on va passer à la capacité d'une pile. Au cours de son fonctionnement, la pile est un système chimique hors équilibre. alors ما حد البيل خدام كيعطيك l'énergie يعني كاين le passage ديال les électrons. متفقين؟ alors le pile, le fonctionnement ديال البيل c'est-à-dire واحد le système chimique اللي واحد la réaction hors équilibre باقي ما وصلش l'équilibre. اوكي يعني كاين le passage ديال les électrons. ما حد كاين le passage ديال les électrons يعني ما حد كاينه la réaction, le pile qui fournit l'énergie électrique. ok. alors l'avancement x de t de la réaction augmente et le quotient de réaction QR varie. طبيعة الحال donc quotient de réaction كيبدا بواحد la valeur قلنا اما كيتزاد ولا كينقص. المهم l'objectif ديالو هو انه خصو يمشي لاش دونك خصو يمشي للكونستون ديكيليبر. دونك كان كبير خصو يصغر الا كان صغير خصو يكبر باش يمشي لاش باش يمشي للكونستون ديكيليبر. اوكي très bien. la pile débite alors des électrons. l'intensité du courant débité n'est pas nulle. donc ما حد la réaction كاينه l'intensité de courant كاينه يعني n'est pas nulle. ok. lorsque la pile atteint à l'état d'équilibre يعني مني le système ou la réaction كتوصل لاش ou le quotient de réaction كيوصل l'état d'équilibre elle devient usée. يعني ديك لو بيل خوا ما بقاتش خدامه. ديك البطاريه لوحه. علاش لوحه؟ لان خوات ما كتبقاش تعطيني لينيرجي. ما كتبقاش تعطيني لينيرجي علاش؟ لان ما كاينش لو باساج ديالاش ما كاينش لو ترانسفير ولا لو باساج ديال لي زيليكترون entre les deux plaques. اوكي entre les réactifs. علاش؟ لان لا رياكسيون وصلت لاش؟ وصلت ليكيليبر. علاش؟ لان لو كوسيون دو لو كوسيون دو رياكسيون ا ليكيليبر. لو كوسيون دو رياكسيون وصل ليكيليبر سيتادير وصل كونستون ديكيليبر. اوكي كنقولوا بان لو بيل et devient usé. très bien. امتى؟ donc il est qu'un usé c'est-à-dire I l'intensité de courant est égale à 0. à cet instant l'avancement x de t veut x équilibre. donc x ملي كتوصل donc x ملي كتوصل x équilibre اللي هي x final. donc l'intensité du courant est égale à quoi? 0. ok علاش؟ لان k وصلت quotient de لان le quotient de réaction وصل l'équilibre. ok. alors de façon générale, une pile est usée lorsque le réactif l'émettant a été complètement consommé. Okay. la capacité C d'une pile est la quantité d'électricité maximale. et la quantité d'électricité maximale qu'il peut fournir avec d'être usé. alors C c'est la capacité d'un pile est égale à quoi? La quantité d'électricité maximale. donc la quantité d'électricité maximale امتى غادي تكون maximale؟ إلا كانت la durée maximale دلتا تي ماكس. علاش ما درتش ماكسيمال؟ علاش؟ لان لو بيل كيبقى يعطيك ميم انتونسيتي. دونك ملي كتاخدو بطاريه ولا شي حجره ديال التيليكوموند كتلقى 1.5 ملي امبير ولا يعني راه كتبقى تعطيك 1 باردون فولت كتبقى تعطيك هذاك لو فولتاج سيتادير هذاك لانتونسيتي دو كورون بوندون لا دوغي دو في ديالها. اوكي دونك لا دوغي دو في هي دلتا تي ام. دلتا تي ام ماكس هي لا دوغي دو في ديال ديك البطاريه. la durée de vie de la pile. ok très bien. donc هذه première relation. ولا نقدر ناخذ la relation الثانيه اللي قلنا la quantité de matière ديال les électrons maximale fois constante F Q max. la quantité d'électricité maximale est égale à I fois delta T max ou bien la quantité de matière maximale des électrons fois F. très bien. pour les piles ou les batteries de commerce on exprime la capacité en ampère-heure, pardon,
remarque, 1 ampère heure est égal à 3600 coulombs. Très bien. Ok. Alors, واحد la remarque هنايا, واحد la remarque. زربة. Donc, pour tableau d'avancement ديال la réaction في لي بيل كنزيدو واحد لاكاز الاخرى ديال لي زيليكترون. مثلا ناخذوا ليكواسيون اللي عندنا حنا. اوكي ناخذ ليكواسيون اللي عندي. دونك عندنا سيدي زد ان دو بلس ولا عندي لا ليكواسيون اللي كانت عندنا سيدي هي دونك زد ان بلس سي دو بلس كيعطينا نعم سيدي زد ان دو بلس بلس سي. اوكي alors l'état initial, l'état intermédiaire ou l'état final. Alors قلنا هنا نزيد واحد لاكاز اخرى نزيد هنا هنا نزيد ندير لا كونتيت ماتير ديال لي زيليكترون لا كونتيت ماتير ديال لي زيليكترون لا كونتيت ماتير ديال لي زيليكترون. تري بيان. دونك في لي بيل الا رديتو للبال لي كومبورتمون كاين زيدين كاين زيدين دو بلس. كومبورتمون ثاني كاين فيها السي دو بلس وكاين فيها السي يعني لي برودوي لي رياكتيف كلهم كاينين على انستون تي تيكال زيرو. الوغ غادي نسمي هنايا مثلا الوغ غادي نسمي هادي ان 1 هادي ان 2 هادي ان 3 وهادي ان 4. فهمتوني اش قلت هنا؟ دونك على انستون تي تيكال زيرو لي دو كومبورتمون هادي فيها الزنك وفيها زيدين دو فيها زيدين وفيها زيدين دو بلس هادي فيها السي دو بلس وفيها السي فيها السي. دونك يعني لي رياكتيف ولي برودوي كلهم كاينين على انستون تي تيكال زيرو. الوغ ان 1 ان 2 ان 3 ان 4 على انستون تي تيكال زيرو لا رياكسيون باقي ما كايناش. الوغ واش كاين لو باساج ديال لي زيليكترون؟ لا. الوغ هنا غادي يكون لا كونتيت ماتير ديال لي زيليكترون سي ديبلاس زيرو. ليتا انترميديير دونك هنا ان 1 موان اكس دونك على حسب شنو على حسب لو كوفيسيون عندي 1 1 1 1 دونك هنا لو كوفيسيون 1 1 1 1 دونك موان اكس دونك ان 2 موان اكس وهنا ان 3 بلس اكس علاش لان كتزاد دونك اكس كتنقص من لي رياكتيف وكتزاد في لي برودوي دونك ان 4 بلس اكس. هنا لو نومبر ديال لي زيليكترون سو ديبلاس عنده علاقه باش بلو نومبر ديال لي زيليكترون اللي كيدوزو من كوبل لكوبل. دونك الا رجعنا لي دومي ايكواسيون دونك سي اي دو بلس دو زيليكترون كيعطيونا شنو سي اي وهنايا عندنا باردون زد ان كيعطينا شنو كيعطينا زد ان دو بلس دو زيليكترون. الوغ لو نومبر دو زيليكترون كي باس من الرياكتيف ا لوتر هو 2 دونك لو نومبر دو زيليكترون هو 2. الوغ غندير هنا جو 2 اكس. اوكي واش واضحه؟ لو نومبر دو زيليكترون اللي كيدوزو من الكوبل الاخرى هو 2 زيليكترون. الوغ غادي نجي ندير هنا 2 اكس دونك لا كونتيت ماتير ديال لي زيليكترون transfert entre les deux couples هو 2 x. très bien. واحد لا غومارك هنا تخيلوا مثلا اسيدي عندنا هادي دونك مثلا باردون دونك مثلا عندك اسيدي ال 3 بلس 3 زيليكترون كيعطينا ال ياك وعندنا سيدي اجي كتعطينا سيدي اجي بلس الكترون. اوكي يلا هنا لو نومبر ديال لي زيليكترون شحال كتشوف بوغ دوني ليكواسيون بيلون خصك دير هنا عندك 3 وهنا عندك 1. الوغ غادي خصك تضربها فاش في 3. الوغ لو نومبر ديال زيليكترون كي باس من كوبل الاخرى هو 3. الوغ هنا غتكون عندك لا كونتيت ماتير ديال لي زيليكترون هي 3 اكس. اوكي نمشي لحاله اخرى اكزومبل اخر مثلا اكزومبل اخر نخلي مثلا هادي 3 وناخذ زيدين مثلا زيدين يعطينا سيدي زيدين دو بلس 2 زيليكترون. الوغ هنا شحال 3 وهنا 2. الوغ بوغ ايكيليبري خصني نضرب هادي فشحال في 2 وهادي خصني نضربها فاش في 3. الوغ لو نومبر ديال لي زيليكترون كي باس من كوبل الاخرى شحال هو 6. الوغ لا كونتيت ماتير ديال لي زيليكترون هو 6 اكس. صافي دونك غنعطيكم واحد لوكا اخرى مثلا سيدي عندك دونك راه باينه متفقين. دونك كتاخذوا النومبر ديال لي زيليكترون ايكيليبري صافي بلا ما نكثر بزاف. تري بيان. هنا نكملوا الطابلو دافونسمون ديالنا. دونك هنا ان 1 موان اكس فينال ان 2 موان اكس فينال ان 3 بلس اكس فينال وهنا ان 4 بلس اكس فينال وهنا 2 اكس فينال. صافي هنا مثلا كيسيون هنا مثلا سيدي باردون هنا مثلا
قال لي دونك شنو هو لي غولاسيون اللي عندي هنايا؟ عندنا كيو est égal à quoi؟ عندنا كيو est égal à I fois delta T. اوكي، وعندنا كيو est égal à quoi؟ la quantité de matière ديال les électrons fois F. اوكي، alors هذه I fois delta T، وهذه شنو هي 2x fois F. alors نقدر هادو بجوج غيعطيوك، دونك هادو بجوج غيعطيونا هادو لي دو، دونك غادي يعطيونا troisième relation اللي هي I fois delta T est égal à quoi؟ 2x fois F. تخيل مثلا هما باغيين اكس فينال، دونك غادي تخدم باش نتا تخدم بماكسي ماكسيمال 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 ماكسيمال، سيتادير هنا تولي عندك شنو اكس فينال ولا ماكسيمال، وهنا تولي عندك ماكسي ماكسيمال، تولي عندك دلتا تي ماكسيمال ولا اكس ماكسي ماكسيمال ولا اكس فينال. اوكي، دونك هادي تقدر تعطينا دابا 3 بوسيبيليتي، مثلا طالب منك اي اش غدير ليهم، دونك هي 2 اكس فينال ولا اكس ماكس، سموها اكس، هنا لا رياكسيون كتكون توتال l'état final. donc نديرو x maximal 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 maximal. ok, maximal maximal maximal. alors 2x maximal fois f divisé par delta t maximal. ou bien يكون طالب منك delta t maximal la durée de vie ديال لو باتري ولا ديال لو بيل، donc 2x maximal fois f divisé par i. ou bien طالب منك x maximal بحد ذاتها تحسبها، donc هي i fois la durée de vie ديال البيل divisé par f. ماشي بالضرورة ديما تخدمو في دلتا تي ماكس، يقدر يعطيك واحد لا دوغي اخرى 1 heure 2 heures متفقين، المهم هنا اون جينيرال. اوكي، الوغ الا حسبتي دابا اكس ماكسيمال تقدر تحسب لا كونتيت ماتير ديال ديال سي يو ديال زد ان دو بلس ديال سي يو دو بلس زد ان. الا حسبتي لا كونتيت ماتير تقدر تحسب بها شنو لا كونسونطراسيون لا ماس. واضحة؟ بون كوراج، ميرسي.